دل سے۔ مسلمانو، ہک مثال مشہور ہے، فرمائے نے ہک بزرگ ہن تے اللہ سئیں انہیں کوں سکدیاں لہندیاں جو پتر ݙتا تے ہر ویلے سینے لاون، متھے تے بوسہ، رخسار تے بوسہ۔ فرمائے نے ہک ݙیہاڑے ٻیٹھن تے کاں اݙدا اݙدا تے دیوار تے آ ٻیٹھے تے اوہو معصوم ٻچہ پیا پچھدے، ہاں ابا، اے کیا ہے؟ فرمائے نے میݙا مکھݨا، اے کاں ہے۔ سبحان اللہ۔ ول تاں تہاکوں علم ہے جو ٻال کوں تاں لحظے دے بعد ڳالھ بھل ویندی ہے۔ تھوڑی دیر دے بعد ولا پچھیس، ہاں ابا، اے کیا ہے؟ فرمائے نے میݙا مٹھوا، اے کاں ہے۔ فرمائے نے ہک دفعہ نہ، 100 دفعہ پچھیس، ابا منہ وی چمیندا ریہے، سوہݨے سوہݨے لقب وی ݙیندا ریہے۔ ول اوہا ڳالھ لکھ سٹیس جو 100 واری پچھا ہس تے میں ایکوں جواب ݙتا۔ اے تاں تہاکوں علم ہے، جئیں ویلے ٻڈھیپے وچ بندہ آوے، ولا دماغ ہی تاں ول ٻالیں وانگے تھی ویندے۔ فرمائے نے جئیں ویلے وقت مکلایا تے اوں جوان تے ٻڈھیپا آیا، ٻچہ جوانی وچ آیا، اونویں کاں اݙدا اݙدا دیوار تے آیا، تے بزرگ کوں اوہو ویلھا یاد آیا۔ آہدے میݙا پترا، اے کیا ہے؟ آہدے او سئیں کاں ہے، ٻیا کیا ہے؟ ول تھوڑی دیر دے بعد پچھیس، اوئے پترا، اے کیا ہے؟ اوئے ابا، ٻہݨ ای ݙیندیں یا کائنا؟ آہدا تاں ٻیٹھاں جو کاں ہے۔ بزرگ رو پئے، آہدے میݙا ٻچہ، تیں تاں 100 واری پچھا ہا، میں منہ وی چمیندا ہم، القاب وی سوہݨے ݙیندا ہم، اڄ ݙو واری پچھم تے کوڑیج ڳئے۔